الحمد لله صباحي الصدقائي سبت الكوي إلى تعالي الحمد لله جزاك نوع بيقو يا نور مدقاك وايو الله سوحر رسبت الكا حالات هاليس ايو قلابا جعيلكا taaso markaas ugu madacelin Allah subhanahu wa ta'ala ee kooxda gargaarka degdegga ah ee noo sameeyay isbitaalka Ritzi oo ninka odag ee ambulance la ula qararayay aragto waniga baabaha jacaylka ahaa odag ee hadana wax dar kale ayuu dhigay arintan hadda uu sameeyay dabcan si marka loo fiiriyo waxa loo batay inay tahay arin xayeysiin waliba xayeysiimii la arki jiray ka duwan kolle xayisiintan xayisiin fool xun bay noqon doontaa mas xayisiin macquula dabcan xayisiimaha waa la sameeyaa riwaayadana waa riwaayad ahaan waa loo sameeyaa oo qaab jilliin ahaan waa loo sameeyaa baabaha jacaylka marka day arintan iyada ah mas sidii oo kale noqon doontaa oo maxayisiin oo jilliin ahaan u sameeyay oo waxayisiin ahaan baro aqbalna oo arin wanaagsan ma dhana mas waxa uu sameeyay waa arin xun kolle bal muqaalka iyo xaaladaha kala duwan markaad aragto maxayisiin ba mas waa xanuun caadi ah حيسين هذا يتعين مع حيسين سحبا بالكومنت كده نقوله وذاك مقال كلاي تشانل أوكر حشوك كلاي تشانل سبسكرايب أد بعد ما سنتا بليس هذا تشانل كوي سبتا سبسكرايب نصار أوكي أد يا دم ما سنتا بالمرك كوباد ضد بدن بهرت الشك كقبة وحياة فرب بدن بأكل حجنا مرك اللي رادت تمينتا يقاب كأسق وواح الله يبا ما لها لقيش كيورت وما لها إلا دقيش الله سوى على الرسبيتال كا حالات هالسقي وقلابا جعل كا تاسو مركز تقوم بدعلنا الله سبحانه وتعالى يكون ذي قرقر كدق الدقاء نوسا ما يسي سبيتال كريتسي أو قد بي مركز يكون قولستين وحلا سوى على سبيتال كي إذا دا مركز يقعما سي مركز لوفرو إذا دا ودناها إيه إرمي وحنو هو نوع عسل أوبريشن قابا جعلك اللقو سميي وقد دا بي دكتور أزار طبعا مركز اللي كينا ميل مراهن آدي هادو حق تريمي إنان كلي نفس قادة كالوضنين إيفي عيها يولي لتعالي الحمد لله ما هناك جود وعن سبتال كي شقالي سي لما وحن كلو ما قلنا أنت إصابة وتصاب على ذا هاد أو تجري شيء رنت ما قو حوى بالجود شد سي سبتال نرش صوا إلى هيكسكو الحمد لله صوالي صدقاي سبتال كوي إلى تعالي الحمد لله جزاك فضل موت سيودك اوكي وادا ركتي مركا مخا كاغا بخاي وخيابها شكيغا دليي مركو خا كميدا حتا ان اوهنتن دبه او اسكي كينيو او كاله وا وخيابها شكيغا دليي ايي كميتا سدو كاله ان موقال كانو كاله وخا سو دغتاي غبر يدان حقا اي تيك توك عانكا او وليبا ددك تيك توك اي وخيابها كسوقدا اد او يقانا او ددك وليبا سكرين ريكوردادا سميا ان ادنا ولا سوقدا وخا براها بلشدا كسوقدا ايا موقال كان سو دغتاي كور وخي كغا سو قورتي مركا ساد اركتبا حيسين نو سمي باي دهن adigaan cidna dan kala hayno wajifeega wata sumaaragtid macnaa gabadha way fahantay already shaxdi bay fahantay marka muqaalka bay soo dhigtay marka ambulance laga sii qaadayay ilaa markii isbitaalka la geeyay ayay soo dhigtay oo marka ay leedahay xayisiin noo sameeyay odag wali wajigiisa ku dhigayaan xayisiin noo sameey macnaa adiga wajifeega wato cidna dan kala hayne bal xayisiin si noo sameey ayay yiraahdeen wali marka meesha waxa kaaga muuqata in la durayo nooca xayisiiska ee noocaana ee odagan uu sameeyay dabcan ma arin khaldan ba ma arin saxan ba allahu aalam adu markaa say kula tahay barreega comment-kan uu soo kale arka laftirkiisu wuu shakisan yahay yarka laftirkiisu wuxuu ka mid yahay dhalinyarada ayaga laftirkoodu la socda ahwaasha iyo xogta iyo xaaladaha Soomaalida waa youtuber asay laftirkiisu shakigu qabay ila dhageysho ee waa muqaal isdii karo abaha jacaylka dadna markaad ka fiiriso waxaad isleedahay maxayisiin buu sameynaya oo ninkan waxaan ku dhaqiinay tan iyo maalintii magaalada Muqdisho u yimid inuu yahay aabe Soomaaliyeed oo wali ka qaraabto sameeyo xayisiinta badana horta diin waxaan u sanyahay Ilaahay ha caafiyo caafimaad tabaan Allah siiyo laakiin ninkan muqaalka hadda laga duubay qaabka looga duubay muqaalka iyo waliba sida hadda muqaalkan ee waxa weey aan dhigi karo liskugu beegay xanuunkiisa degdeg ku dhacay iyo waliba qaabka isla markiiba muqaalka looga duubay iyo qaabka hadda hadaltabinta ayaa waxay tahay wax lagu timaamo ninkan inuu hadda xayisiin sameeyo kulay muqaalkan ee hadertan anaga malaawaal iyo macnaha inuu yahay shakhsi inuu maanta doonayo xayisiin to the highest order inuu sameeyo waan aragnaa sababtoo ah muqaal qof xanuunsanayo
ولي بإسلامك حنون كقف كاني وقبتي كاميروين كلا ركبتي إسلامك أيضا فيلم دوكيومنتريا ولي بني كاني كوسابس إنه حنون كسبودي إذا بتاع الله عري ولي بقيمها كلا جديسا إني كاني هذا لقيت أريتا أيضا مرك عدوس كولاتها أرتا دوت أقول بدن هذا تاجم بمرك وحيت هاي إنه أضجع حيسين سميني حيسين تأيده أنا أضجع وكسر وبحي أوكي أريتا أيضا مرك دد بقى كفاية دستي أو حلو كفاية دستي وجهك كلا جعيل كيو خام خامتي يهوليه أضجان وجيلي أي أهنتو لغو فايديستي معناها جابا مركي لعركي أضجي وصرير ساران يب برغرام كلاسو بودي ولي با قبدة فربضان أي أضجان لو ساري ميل واكرا إلى عرق نوع بيقو يالو مدقاقي وايو متقبك عيسان وارك تعمد عيادة وديقايسا تنى عرق سوكري بين حطو روحي دهم وانكو دي ياي تانو ودي جايزة مركلة أرق واقنا. واللوج فايدة استوضعه. أوكي جبت دي كره أضعه ولا هوا شعلة هاي. لما دودي يو جود جوجا. وهذا أنا لسكوس وقبتين وقارع لا. سادة ركتيبه مركا تيم كاوا تيم كي أغفا إذي استيحرين تا يدا باكي جعايلكي إيو أوضاق الرومانتيكي إيو هوليه إبراميشادي وكجري أياي تيم كاو قاتين أوضاق دي مداما دينين وضاينا ويهي وحادي جعايلي هولا أوجليو معناها حالكاو أوجل عيسى دخساء أياي كومة تليا دبعا سادة ركتيبه أرين تا المركا تبين تنينكي موقالكا كدو باي عساقا مركا كسو تكنو وحيا وف ربضان أما قاوكو أساقو هدلي حي إنه إن هذا الكيس ميزامه أي أحد أو إلى حد بعشر جلين مركز السمعية يو في لماذا يو رواية ده مركز السمعية يو أيده لأوجي هاي إن ده في لنا رواية أيهين أي إلى حد هذا حقيقة اللود ويا وحقيقة اللود كيسية هذا هرت مدا أيضا أم سورة جلين والمقال كان أسرع شرح يا حالة ده أيضا بل إلى داو بسم الله الرحمن الرحيم إلهي سبحانه وتعالى ما أدسكله لو ما نكون حالة دك دكان قلي وحق ودنا وحالك أقوم هاد علنا يا دكتورك خاص كا حسام وغاري إلى تعالي شقالها ودكتورك كوب أمبلاست شقالها قاضي شقالي أمبلاست أمبلاست رنتي تراولك ترتسي اللي كاني أنا حالة خلق أنا الأوين كجرا حق ودنا أفر ساعة كده يقلين قاتي هذا نسينا سبب يقولوا هذا اللي يري سومالي وحال كرة تلنا وهم على ما ونوا مشينه لماذا إس كنترولا إس سيريا أنا وكشل لا يرنتي لكن هذا كده وني قال سؤالا هذا أوفي عنها سادة ركتبة عضو وحولية هاي ورئيس كور هاي أو إس بتالك هيرسي ماذا أو إس بارا أو أنا وحولية مركورة ونها وانا يلس ضي وما نباري جرين أو اسمان نباري جرينه وحولية هاي هيرسي ماذا أو إس بارا أوكي حالتها أقدر مركل اللي يسوق جي مركل هذه محاكاة سوى بحية عارين تن إلا بركل محيسيس توس أبا مسيحانون باجرة أوكي هذي حيسين تاي لفتر كادو وضاقة مكبح سدي حيسين تاي يدا وماشي اللي خربي مرني جاي مسوى عارين وكوه قوبو عارين تن يدا وكو خلدما بلعادو السيكولات هاي رايقا كومنت كده ولوداك مقالك لايك تروك ورحسوك على شانل سبسكرايب أدبا ما سنتي وكسلامي Please, that channel ko isubtay. Subscribe no sa. Okay. Add the other mas nta.